أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله تعالى من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. يمتك مسيمي دود تك ليبري تقريب المنال بشرح تحفة الأطفال داتا سوتشت كادر سفر نمية كاتشين التريدية تتات كادر ننطور دمية جاشم ديات يمي تكفاش نيزة تتات أحكام النون الساكنة والتنوين. أي هذا بابو راكيوش تيما أي بابو أحكام النون الساكنة وأحكام التنوين. كيوش تيما ترتيم الرجولة تنون المسكون الرجولة التنوين. والأحكام جمع حكم، فيها أحكام الشمس فيها حكم، وإنما جمع الأحكام لأن لهما أحكاما أربعة كما سيذكره. يكمل بليد الكاتشوتر أحكام شمس بشكاك سكان ديسا ريكولا لك في دور للنون إن تسكن وللتنوين أربع أحكام فخذ تبييني. أربع أحكام مبتدأ مؤخر دعنا أربع أحكام مبتدأ مؤخر أنا جرامتي كورة تشوهد أربع أحكام مبتدأ يعرض نفون برا أي للنون حال سكونها وللتنوين برا كأربع أحكام ولا يكون إلا ساكنا أحكام أربعة عند الأكثريين. كاكات الرجولة نقول بدهم سمي السكون. كاكات الرجولة تك شميتة وهي الإظهار والإدغام والإقلاب والإخفاء. أي بجعل قسمي الإدغام قسما واحدا. دوكا تريتور إدغام من دون داعي مية حكم تبادم. وإلا فهي خمسة. ندريشة توكا لين بون بس أحكام بس إذا تندم إدغام سي حكم دو بيس برا إذا كسدوم دو حكم أتهي كمي بس أحكام تكنوني مسكون التنويني نس إذا تريتو مية كمي أربعة أحكام. فأسقط الذي بلا غنة وأبهم الإدغام ليشمل الإدغامين. أي كابردور فيال
إدغام نادا فورم شتو برمليدي تدو لويت إدغامي وجعلها بعضهم ثلاثة فأسقط الإقلاب وأدخله في الإخفاء دي ساي كان بور ريغو تنون إدمسكون ترى دوك هيجور إقلابين دوك إبشكور حكم إقلابت تك ريغو ته إخفاص وكان عليه أن يأتي بالتاء في أربعة لأن المعدود مذكر دو تثوشت أربعة وكان عليه أن يأتي بالتاء في أربعة لأن المعدود مذكر لكن حذفه لأجل ضرورة النظم تو أربعة إيش دونت أربعة أحكام سبسعين نموري أجن جنين مشكولور لكن حذفه لأجل ضرورة النظم أور أكاف شركة تن مربوطة أردو مزدشمرين بوزيس فخذ تبييني أي توضيحي سياري من تيم مار سياري من تيم وتفصيلي للأحكام سياري من شبط بيبي أحكام والأخذ في الأصل التناول للشيء ورثمي أخذ دوتش تناول الشيء أموري برا هذا فالأول الإظهار قبل أحرفي للحلق ست رتبت فلتعرفي وسفلتعرفي إيجا بندوسر تدي زنورت الإظهار معناه لغة البيان واصطلاحا إخراج كل حرف من مخرجه قعانا جو سورة إظهار دوتوت البيان تبشت تشارت تشارت السوش ديشكا تبشت تيت تشارت ndërsa në terminologjin e dijes së tajwidit dhe në këtë fush wastilahan thot ikhraju kulli harfin min makhrajihi tanzirush çdo gërm nga vendalja e tij lil halqi lil halqi أي خارجة أي خارجة منه دالين بريتي للحلق كرثمي فالأول الإظهار قبل أحرفي للحلق جرمة فيديت جرمة دالين بريتي أي خارجة خارجة منه وهذه الستة رتبت تجاج جرمة يعني سيستمور أي رتبها الناظم إيكا سيستمور أوتوري إيكا سايبوزية على حسب مخارجها سيباس داليس ستيرة من أقصى الحلق ما بيسا ما لارغة فيديت وأوسا ومن أوسطه ذا ما بيسا ماس ماتي ومن أدناه ذا يو تسلاوشت ما آفر فلتعرفي أو فلتعرفي بالبناء للمفعول أو للفاعل من المعرفة بمعنى العلم بانكو بدي من علمة ديتوريس تديشتي أو ستلتديهت أي فل تعلم هذه الحروف بأحكامها تنيوش براكتوغاما ذا ريقولة تتويرة وأن لكل منها رتبة ومحلا تخرج منه جدو غرما وقتو غرما كان فيندين الدالي سساعد ذا بسيان تجيدا شدالي نفيدي ونيرا دلنا أقصى الحلق تيتا دلنا وسط الحلق dhe një pjesë tjetër dalin nga adna al-halq dhe këto terma i kemi marrë më parë në dijen e tajwidit. Thumma alam anna an-nuna taqa'u ma'a harf al-idhhari taratan min kalimatin wa taratan min kalimatayn. Dhe dhe se nuni vjen përpara gërmave të idhharit ndodh që të jetë në një fjalë, ndodh që të jetë mes dy fjalëve. Bi khilafi tanwin, ndrysh është kjo تك تنويني فإنه لا يكون إلا من كلمتين سبسا نوك فين تنويني بدم سنفون تفيالس دك شوشي أتهارا كيو حكم تك ريقولة كور كيمي تباي ما تنوين ندول فتهم نمس دو فيال وسنذكر أمثلة لإظهارهما
edhe të të kujtojmë shembull për të idhar pra. Këtu kanë nditur gërmët e halkit, gërmët që dali nga fyti, hemzun, fahaun, thumma ajnun, hau, muhmeletani, thumma gajnun, hau. Feja khrugju min aksal halk, nga pjesa më e largët e fytit, hemzun, o mithaluhu ma'nun, fi kelimeti, o jen eune, o min kelimetejni, pra në një fjal, është o jen eune, shikoni nunin me sukun, pas ti qëpar vjen? Vjen hemza. Hemza është nga gërmët e fytit. O ta khrugju min aksal halk, kelimetejn men amena, kjo, tu kemi një idhar, që është në mes të dy fjalëve, nuni, fundi një fjale, dhe hemze, fidimi i fjales tjetër. Nërsa, o ma atë të nuini, o gjennatin elfafa. Gjithashtu pra, mes dy fjale, sepse nuk ndodhë që tek të nuini, të ketë, pra nuk ka të nuini në mesin e fjales. Të nuini është tek emrat dhe tek fundi tyre. E qartë? E dyta, fëhaun. Fëmithaluhu ma annun, shembuli i idharit harfil ha, ma annun, fi kelime, në një fjal, min ha. Si është, min ha. Nuni me sukun, pas t'i vjen ha. Nuk mund t'është min ha, se t'pëlqen bësh tinguj edhe min ha. Min ha, ka idhar. I bën idhar gërmës. Wa min kelimetejni, dhe ky idhar i ndodhë midis dy fjalëve, men haxhara. U ma atë të nuini, gjuru fin harin. Nërse me të nuini, dhe sigurisht që ndodhë vetëm mes dy fjalëve, gjuru fin harin. Thumë min wasatil halk, nga mesi i fytit, ajinun, fë mithaluhu ma anuni fi kelimet, en'amte, shikoni, en'amte, nuni me sukun, pas ti harfu l'ajni, u fi kelimetejn, në mesin e dy fjallëve, min ilmin, o ma atë të nuini, haqiqun ala, haqiqun ala, o haun, fa mithaluhu ma nuni fi kelimetin, tenhitune, nuni, pas ti gama ha, u fi kelimetejni, mes dy fjallëve, men hadde, o ma atë të nuini, alimun hakimun. Muhmeletani, qëfar dhe tëtë muhmeletani, e la nëkta fihima ihtirazen minel muëgjëmetejni, e el mënkutatajni, la nëkta fihima. Nuk kanë pra, nuk kanë pika, muhmele dhe tëtë nuk ka pika, ndërsa muëgjëme janë gërmët të cilat kanë pika. Thumë edhënë al halkë, gajnun, muëgjëmetun, muëgjëmetun që dhe thot, që ka pi kush, gajni, të kërësish muëgjëmetun, gajni. O mithaluhu ma nuni fi kelimetin, shembuli i kësaj gërme me nunin tek një fjale vetme, fese jun gjidhune, është gabim të dush, fese jun gjidhune, fese jun, sepse pas nunit me sukun qëfar vjen, vjen harful gajni, dhe harful gajni është min ahrufil halki, wa hiya ahrufu l'idhari fasayunqiduna ndasa fasayunqiduna është gabim wa fi kalimatejni min gillin ma të nuini haliman gafura qart gajnun khau muajgjematun gjithashtu është me pik wa mithaluhu ma nuni fi kalimatin wal munkhaniqatu وَالْمُنْخَنِقَةُ وَفِي كَلِمَتَيْنِ وَلِمَنْ خَافَ ومع التنوين يَوْمَئِذٍ خَاشِعَ فتلخص ذا سي رزولتات ندل براسي برفوندين من ذلك أن مخارج الحلق فندالية تكفيتي يعني ثلاثة تخرج منها الحروف الستة وتسمى حلقية نفيتي برا ذا ترن نفيلة الدالس نفيتي dalin të gjash gërmat dhe quen gërmat e fytit halkijetun. O haqiqatul idhari, e vërteta idharit, pa ose realiteti i idharit është e njën taqan bin nuni o të tenuini, ala haddihima,
تشبتوت بعد نوني من السكون ذا تنويني أشتو ستيان ثم ينطق بحروف الإظهار من غير فصل بينهما بس شبتوت قرمت إظهارت با باسو دوتوت شكبوتية كهورة مستير شوش فوندي مش ديزيت تكوليبري سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت استغفرك وأتوب إليك.